عين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولو أنهم إذ ظلموا أنفسهم جاءوك فاستغفروا الله واستغفر لهم الرسول لوجدوا الله توابا رحيما. صدق الله مولانا العظيم. درود پاک. اللهم صل على سیدنا و مولانا محمد وعلى آل سیدنا و اصحاب سیدنا و مولانا محمد و بارک و سلم و صلی علی الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ والا آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ. قابل عزت و قابل تکریم حاضرین مجلس پاک، معزز و محترم بزرگو، نوجوان ساتھیو، عزیز بچو، نیچے گھر دے اندر تشریف فرما، قابل عزت و قابل تکریم ماؤ بہنوں بیٹیوں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. سب تو پہلے میں اللہ رب العزت نی ذات نا شکر ادا کرنے ہویاں دل نی اتھا گہرائیاں تو اپنے محترم بھائی عابد اور ساجد نو مبارکباد پیش کرنے، آپ دی محترمائیں والدہ صحبہ نو جو کہ انتہائی سچی عاشق رسول نے، دین نال پیار کرن والی محترمہ ساڈی بہن باجی صحبہ رابعہ بی بی، اللہ تعالی محترمہ ساڈی مائی صحبہ خالہ صحبہ رابعہ بی بی، یا انہاں نے بچیاں نی دعوت تے آئے ہو، یا ویسے علاقے وچ اشتہار پڑھ کے پروگرام دا سن کے آواز سن کے آئے ہو، سارے دے سارے نبی کریم رؤوف الرحیم تحیت و تسلیم پیارے کریم آقا دی محفل میلاد چاہے ہو تے سمجھو تسی سارے رسول اللہ دے بلائے ہوئے ہوئے حضور دے مہمان ہو، کریم آقا دی محفل وچ آئے ہو. محبوب کی محفل کو محبوب سجاتے ہیں، یہ سجانے والے جو ہیں رابعہ بی بی اور ان کے بچے اور ان کی گھر کی فیملی، یہ تو اپنے محبوب کی محفل کو سجا رہے ہیں نا، اور آتے ہیں وہی جن کو سرکار بلاتے ہیں. آپ بھی کم نہیں ہیں، اگر یہ محبوب کی محفل سجا رہے ہیں تو آپ بھی سرکار کے بلائے ہوئے ہیں، حضور کے مہمان ہیں. تو اللہ تعالیٰ آپ سب کی محنت اور کوشش کو قبول فرمائے. میرے بھائیوں، میرے بزرگوں، خوش نصیب و گھرانے مقدر والے وہ لوگ نے کہ جنہاں نو اللہ تعالیٰ یہ توفیق دیندا ہے کہ وہ اپنی زندگی دے مصروف ترین لمحات وچوں کچھ وقت نکال کے اپنے کریم آقا تے درود و سلام دا نظرانہ پیش کر دے. ماشاءاللہ کافی تعداد وچ
آپ حضرات تشریف لے آئے ہو، جس سنگی نے دل کرنا کہ میں بہت دور بیٹھا ہاں، وہ بشک اٹھ کے اگے آ سکتا، جگہ خالی پی. جس سنگی نے اپنا دل کرنا جی، میں نہ آخنا بھائی تسی سارے اگر نیڑے نیڑے ہو جو، جس نے دل کرنا بھائی میں یار دور ہاں، تا وہ اگر قریب آنا چاہے تو بڑی شوق نال بڑی محبت نال بالکل اس سٹیج نے قریب آ سکنا، کیونکہ بچے قریب بیٹھے ہیں. جس نے نہیں دل کرنا بشک بیٹھا رہے، آواز آ تواڑے تک آ رہی ان شاء اللہ تعالیٰ. حضور نے سنا خانہ نے اپنی اپنی باری دے اندر گلہائے عقیدت پیش کیتا، اور میں بھی چند لمحات اپنی خدمت وچ حاضر خدمت ہاں. اور ایک اور بھی نہ ماں پتہ چلیا سٹیج تے آیا کلیام شریف نے حوالے نال، تاں میں او آخر تے ان بھی انشاءاللہ ایک شعر انہاں کول بھی سن سان جی. حضور نے محفل کوئی بندہ خالی نہ جائے اس محفل وچوں. تو میرے بھائیو میرے بزرگو، قرآن کریم فرقان رشید برہان مجید نے جو آیات کریمہ میں تلاوت کیتی ہے، اس آیت نے اندر اللہ تعالیٰ نے قیامت تک اپنے بندیاں یہ درس دیتا، یہ سبق سکھایا کہ اے میری مخلوق، اے میرا پیدا کردے بندے، جس وقت تم اپنی جان تے ظلم کر بویں، بہت بڑے کبیرہ گناہ تیرے کل ہو جان، اور پھر اگر تیرے اندر کوئی ایک رائی برابر بھی خوف نہ بال ہے، اور تواں احساس ہو جائے، افسوس لگ جائے، توبہ نہ خیال آ جائے، تو توبہ تا میں رب ہی قبول کرنی ہے، لیکن انج کری ڈائریکٹ میرے کول نہ آوی، کیونکہ میں جتھے رحیم تے کریم ہاں اتھے قہار تے جبار بھی ہاں. یہ بھی اللہ نے صفت جی جی جی. اور یہ کچھ اپنی صفتاں، یہ کیونکہ قہار جبار او ذاتی طور تے وے، لیکن کچھ اپنی ذات نیاں صفتاں اس اپنے بندے چ بھی پائیاں جی. اقبال آکھا نا، ستاریو قہاریو قدوسیو جبروت، یہ چار عناصر ہوں تو بنتا ہے مسلمان. ہیں اور ایک بڑی مزے کی گل اقبال اگے آکھی جی کہ ستاریو قہاریو قدوسیو جبروت، یہ چار عناصر ہوں تو بنتا ہے مسلمان. کہ ایک اور اگلا شعر بڑا مزے نا جی، میں نے ذہن میں چاہ ویسی نہیں آیا، بس زمنن ایک بات آ گئی. تو آپ نے فرمایا کہ اے انسان، یہ چار صفتاں تیرے وچ ہون تو پھر تو مومن کہلاسے. یہ اللہ نے ذاتی طاقت ہے جی، اس نے صفات ذاتی، لیکن یہ کچھ اس اپنی ذات نیا صفتاں اپنے بندے چ بھی پائیاں جی. تو میں کی عرض کی تھی کہ وہ مالک آخنا کہ میں جتھے رحیم تے کریم ہاں اتھے قہار تے جبار بھی ہاں، تے ڈائریکٹ میرے کو آسیں، تا ہو سکنا تو اس قابل نہ ہوئے کہ میں تن تے کرم نے دروازے کھولا. مالک پھر کریے کی فرمایا، تو انج کر کہ اس نے بوئے تے لگا ون جس وچ میں اپنی صفت رحیمی تے کریمی نہیں پائی. آکھو سبحان اللہ. بڑی میں پہلے عرض کیتا، ہوں تسی دور بیٹھے ہو، میں تساں نہ آکھنا تسی اگے آؤ، اور لوڑ بھی کوئی نہیں، ٹھیک ہے نا، جتھے بیٹھے ہو ٹھیک بیٹھے ہوئے ہو، لیکن سبحان اللہ تاک سو نا، بڑی مہربانی اللہ پاک کے ذریعے نا اکسو تا بھی تقریر میں کر چھوڑے سا، ماں جی خالد صاحب لکھی دی تھی میں وہ کر چھوڑنی جی، تو میں وہ تقریر کر چھوڑ سا جیڑی ماں یہ نہ آکھی ہے، ٹھیک ہے نا، ہوں چنگی یا ماڑی ہے غلط اللہ اس نے رسول نے انہیں نیک بندے نہیں کرنی نا جی. لہذا تسی سبحان اللہ اکسو تا اپنا فائدہ نے، تا نہ اکسو تا وہ بھی تھوڑا اپنا نفع تے نقصان ہے جی، لیکن ایک واری اکسو تا اللہ پاک نوے نیکیاں دیسنے، نوے گناہ معاف ہوسن، اور اللہ تعالیٰ نوے درجات بلند فرماسی. تے تھلے جڑیاں بیبیاں بیٹھیاں وہ تسیں بھی سبحان اللہ آخنا، اگر تھوڑے تک آواز آ رہی یا ٹیلی ویژن نے ذریعے تسی سماعت کر رہی ہو، تسیں اچا نہیں آخنا، تسیں جھکا آخنا، تاں جے میں آخنا کہ مردہ نے برابر تسی بھی خدا دیاں رحمتاں اس نیاں برکتاں نال تے اللہ نیاں تجلیات نال اس نے کرم نال اور نیکیاں نال اپنیاں جھولیاں بھر کے گھر وجو جی، ٹھیک ہے جی جی. تو اللہ اکبر سبحان اللہ اس محفل وچوں سرکار نی محفل وچوں اے تکو نہ راتی ہوں اسی انج پاگل تا نہ کوئی دیوانے ہاں،
ਜਾਂ ਅਸਾਂ ਵਾਹ ਲੱਗੀ ਵੀ ਅਸੀਂ ਇਸ ਰਾਤੀ ਜਨਾਬ ਗਰਮੀਆਂ ਨੇ ਲੋਕੀਆਂ ਰਾਤਾਂ ਬੰਦੇ ਦੀ ਨੀਂਦਰ ਹੀ ਨਹੀਂ ਪੂਰੀ ਹੋਣੀ ਤੇ ਰਾਤੀ 10-11 ਵਜੇ ਦੀ ਤੁਸਾਂ ਜਗਾਨੇ ਜ ਪੈ ਬਿਠਾਇਆ ਵਾ ਤੇ ਕਿਉਂ ਬਿਠਾਇਆ ਵਾ? ਵਲੀਮੇ ਤੇ ਵਹਿੰਦੇ ਹੋ, ਸ਼ਾਦੀ ਤੇ ਵਹਿੰਦੇ ਹੋ, ਮਹਿੰਦੀ ਤੇ ਵਜਵਾ, ਹੋਰ ਖੁਸ਼ੀ ਹੋਵੇ ਆ ਤਾਂ ਕਿਤਨੇ ਖੁਸ਼ ਹੋਆ ਯਾਰ, ਇਤਨੇ ਗਾਵਣ ਗਾਏ ਨੇ, ਇਹ ਕੀਤਾ, ਇੰਜ ਨੱਚਿਆ, ਇੰਜ ਢੋਲ ਮਾਰਿਆ, ਫਲਾਣ ਹੋਇਆ, ਡਿੰਗਾਣ ਹੋਇਆ, ਤੇ ਕਮ ਅਜ਼ ਕਮ ਸਰਕਾਰ ਦੀ ਮਹਿਫਿਲ ਵਿੱਚ ਆਇਓ, ਇਹ ਵਕਤ ਜ਼ਿਆ ਨਾ ਸਮਝਿਓ, ਇਹ ਕੀਮਤੀ ਵਕਤ ਹੈ, ਉੱਠ ਕੇ ਜਾਓ ਤੇ ਕਮ ਅਜ਼ ਕਮ ਤੁਹਾਡੀ ਚਿਹਰੇ ਤੇ ਮੁਸਕੁਰਾਹਟ ਹੋਵੇ ਕਿ ਮੈਂ ਆਪਣੀ ਝੋਲੀ ਇਤਨੀ ਨੇਕੀਆਂ ਨਾਲ ਭਰ ਕੇ ਆਉਂਦੀ। بسم الله الرحمن الرحيم ولله العزة ولرسوله وللمؤمنين مقدر والے ہو جی شانہ والے ہو عظمت والے ہو کیونکہ جڑی میں ایت آغاز کیتی ہے اس آیت نے زمن وچ تسی آنے ہو کیوں کہ خدا تو بعد پہلی ذات ہی اس نے جڑی عزت آلی رب تعالی نے کیا میری ذات تو بعد کیونکہ میں عزت دین والا میں تخت دین والا دولت دین والا رزق دین والا زندگی موت تقسیم کرن والا ہر چیز میرے قبضہ قدرت وچے اللہ فرماؤندا ہے جتنی چیزاں میں دینا وا اے کسے کولو لیندا نہیں میں محتاج نہیں ہاں میں لین والا نہیں میں دین والا وا اللہ فرماؤندا ہے سب تو پہلے عزت والی ذات میری ذات ہے میں عزت دے لائقا کیونکہ عزت میں دین والا وا مولا تیرے تو بعد رب تعالی نے فرمایا میرے تو بعد عزت والے میرے رسول نے میرے پیغمبر نے میرے نائب نے میرا پیغام پہنچان والے نے مولا تیرے رسولاں تو بعد رب تعالی نے فرمایا میرے رسولاں تو بعد قیامت تک چاہے مرد نے یا عورتاں نے میرے رسولاں تو بعد او ایمان والے نے جڑے اقرار کر بیٹھے نے رب تعالی نے فرمایا سارے جڑے ایمان والے نا اللہ فرماندا ہے او عزت والے نے لہذا نبی نے میلاد وچ آن والے ہو کملی والے دی رسالت تے اللہ دی وعدنیت تے ایمان لے آن والے ہو تو مبارک ہوئے اللہ تعالیٰ تو پیا کہندے تسی عزت والے ہو ہاں جی جڑے اللہ دی وعدنیت تے رسول دی رسالت تے قیامت تے ایمان لے کے آئے ہو اللہ فرماندا ہے سارے مومنین کون نے عزت والے نے رب تعالیٰ نے کیا میرے رسولاں تو بعد مومنین عزت والے نے نبی دا میلاد منان والیو رب تعالیٰ نے کیا جانا تے ظلم ہو جان زیادتیاں ہو جان گناہ کبیرہ ہو جان آ جائے توبہ دا خیال ان کریو نا ڈائریکٹ میرے کول نہ آویو اُدے دروازے تے ٹر جاویو جدے سر تے میں اماما رکھیا وما رحمت للعالمین رب تعالیٰ نے فرمایا جڑا میرا رسول رحمت للعالمین ہے اُدے بوئے تے ٹر جاوے او توبہ قبول میں ہی کرنی ہے مولا پھر اُدے کل کیوں جاویے فرمایا جدو اُدے کل جاؤ گے نا تے پھر تواڈے متعلق جدو او مینوں کہے گا میرا رسول مینو کہے گا تواڈے متعلق ہاتھ اٹھائے گا یا اللہ پھر کی ہوئے گا اللہ تعالیٰ فرماندا ہے بس جدو یار ہاتھ اٹھائے گا تے یقین کریو میں تواڈی توبہ بھی قبول کراں گا صرف توبہ قبول نہیں کراں گا بلکہ رحمت دے دروازے بھی کھول دیاں گا میں تہاڈی توبہ بھی قبول کراں گا تے تہاڈے واسطے رحمت دے دروازے بھی کھول دیاں گا ہاں ہاں ای وجہ ہے آلہ حضرت نے کیے آج لے ان کی پناہ آج مدد مانگن سے آج لے ان کی پناہ آج مدد
ماں سے آج لے ان کی بنا آج مدد مانگ ان سے کل نہ مانیں گے قیامت کو گر تو مان گیا جی کل گل نہ بن سی اگر تو مان گیو اج موقعی اج من اج تھیا کل نہ مانیں گے قیامت کو گر تو مان گیا کل نہ مانیں گے کیوں آ میرے ویرا اج من لے اج من لے رب تالا پیا کہندا ہے گل میں سنیے توبہ میں قبول کرنی ہے پر یار دا وسیلہ آنیو یار دے ذریعے آویو پھر غم نہ کریو ای گلتی آلہ حضرت نے آکھیو سنگیا خدا کی رضا چاہتے ہیں دو عالم خدا کی رضا چاہتے ہیں تو عالم خدا چاہتا ہے رضا محمدی یار کول جاویو یار دا وسیلہ لے کے آویو پھر غم نہ کریو کرم دے دروازے کھل جان گے نبی کریم دا دربار ہے اللہ فرماندا ہے گل میں سنیے پر جدوں یار ہاتھ اٹھائے گا یار بولے گا لباں نوں کھولے گا او لب جڑے کھل دے نے اللہ فرماندا ہے محبوبہ بظاہر لب تیرے نے پر تیرے کدوں نے اے تے لب میرے نے کیونکہ مرضی جو میری نال کھل دے نے بولتا جو میری مرضی نالے ای گلتے تاجدارے گولا نے آکھیے آ فرمان لوگو ہے سرکار دا اوہ کی بوہا حق دی جتھے ہر ویلے ہوا اور آپ دا ہر کی لفظ زبانوں ان ہوا اللہ وحیوئی ہوا آپ بولے نے تے اللہ نہ محبوبہ میں پیا بولنا وہاں نبی کریم دا دربارے کملی والے دے غلام بیٹھے ہوئے نے اللہ فرماندا ہے محبوب جدوں بول پوے ہاتھ چک پوے سنیو نا رسول اللہ دا غلام ہے دربارے نبی وچ پیا روندا ہے نبی کریم نے پیار نال کیا او میرے غلام جی آقا اوے ابو ہریرہ کیوں پیا رونا میں عرض کی تھی کملی والیا روندا ایک دکھ دی وجہ تو پیا واں کریم نبی نے کیا دکھ کیڑا وی حبیبی یا رسول اللہ میں آپ دا غلام کلمہ پڑھے تابے دارا پر کملی والیا دکھ اس گل دے میری ماں اجے تک کلمہ نہیں پڑھی اجے ایمان لے کے نہیں آئی آقا آپ دی بارگاہ وچوں نواں بڑا سکون مل دے گھر جانا واں ماں دیاں گلاں سننا واں دل دکھ جاندے حبیبی یا رسول اللہ آپ دا حکم ہے ماں باپ دی نہ فرمانی نہ کریو کملی والیا ماں دی زبان وچوں نازیبا جملے سن کے بولتا نہیں کچھ کہتا نہیں کیونکہ ماں میں ادب دا مقام ہے میرے کریم نبی نے فرمایا ابو ہریرہ چاہتا کی ہے عرض کیتی سنیا رب دا پیارا میں اللہ تیری قدم موڑ دے حبیبی یا رسول اللہ مینو پتا نہیں اللہ نے میری ماں دی قسمت وچ ایمان لکھیا یا نہیں لکھیا پر کملی والے اجے پوچھ لیتا جے اج میں عرض بیا کرنا ماں ذرا مہربانی کرو نا میری ماں دے حق وچ حق چا چکو نا رب کولو منگو نا اللہ تہاڈی گل کدے نہیں موڑدا نبی کریم نے ہاتھ اٹھائے رحمت للعالمین نبی نے عرض کیتی اے میرے مالک اے میرے خالق اے میرے رازق اے میرے اللہ میرے غلام حضرت جناب ابو ہریرہ دی ماں نو ہدایت نصیب فرما دے شانہ والے نبی عظمتا والے نبی پھر کیوں نہ کہیے سب سے اعلیٰ
ران بھی سب سے آ لاما کون دیتا ہے دینے کو منہ چاہیے کون دیتا ہے دینے کو منہ چاہیے دینے والا ہے سچا ہمارا نبی دینے والا ہے سچا ہمارا قربان جاواں نبی کریم دے سالانہ میلاد پاک دی محفل وچان والیو میرے مسلمان بھائیو میری معزز و خواتین ذرا توجہ کریو نا نبی کریم نے ہاتھ اٹھا کے عرض کیتی مولا ابو ہریرہ دی ماں نو ہدایت دے دے صحابی رسول دا کیدا ویکھیو حضرت ابو ہریرہ اٹھ کے دوڑ پے دوڑ دے جا رہے نے گھر وال جا رہے نے کسے نے روک کے پوچھنا چاہیا اوے ابو ہریرہ دیوانہ وار جلیاں وانگو جلتی دوڑے جا رہے ہمیں وجہ کیے صحابی رسول نے کیا سگیا مینوں روک نہیں اج میرے نبی نے میری ماں دی حق وچ دعا کیتی ہے میں ویکھنا چاہنا وا پہلے گھر میں جانا وا یا میرے نبی دی دعا پہنچ دی ہے اللہ اکبر میرے نبی دی دعا پہنچ دیئے جناب ابو ہریرہ دروازے تے پہنچے ہائے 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 ماں دے دروازے تے گئے دستک دیتی دروازہ کھٹکھٹایا آواز آئی ماں نانتا کونے تے بڑے ادب نل تے پیار نل کیا انا ابو ہریرہ اے ماں میں ابو ہریرہ ماں ماں کہن دیئے میرے پترا میں انا رواں تو صدقے جاواں جنا رواں تو ٹر کی آیا وے او میرے پترا ٹھہر جا میں دروازہ کھولنی آ کچھ لمحے گزرے سرکار ابو ہریرہ فرماؤں دے نے ماں کنڈی کھولن آ رہی ہے تے صرف اینج نہیں پیوں دی بلکہ زبان تے گنگنا دی پیوں دی ہے تے پڑ دی پیوں دی ہے حق لا الہ الا اللہ پڑی لا پچھلے سنگی بھی دور دراز والے بھی ذرا گونج پہ جانی چاہی دیئے حق لا الہ الا اللہ پڑھیے لا الہ ذرا نیچے بہن والیاں ماما بہنا جڑیاں بیٹھیاں وہ تسی بھی ذرا اچھی آواز نل نہیں دیمی آواز نل ذرا لے نل لے ملا کے اپنے سچے رب دی وعدنیت دی گواہی دے دیو نا پڑھیے لا الہ الا اللہ حق لا الہ اے میں تاں تو نبیا کہنا ہاں کہ مائی صاحبانے رابعہ بی بی نے لنگر دا اتمام کیتا وے انہا بچیاں نے اتمام کیتا ہے انہا دا دل خوش ہو جائے گا جڑے مہمان آئے سن انہا سادے گھر بے کی اللہ دا ذکر کیتا ہے نہ لے قیامت والے دن اے درو دیوار بھی توڑے کلمے دی گواہی دینگے پڑھیے لا الہ الا اللہ حق لا ہائے ماں دے متعلق پریشان ہون والا ماں دے پیار وچ تڑپن والا نبی کول دعا کروان والا ادھر صحابی رسول ہے ادھر ایک میرے نبی دا تابی بھی ہے جنہیں نبی کریم نو ویکھیا نہیں پر نبی دے صحابہ نو ویکھیا وے کرن وچ رہندا وے میرے کملی والے اکثر ذکر کر دی ہوندے نے صحابہ نے کیا کملی والے آ ادھا ذکر آپ اکثر فرماؤں دیو کہن دیو کرن وچ
میرا غلام رہندا وے ناں دا ویسے کہ ادا عاشق کدے آیا نہیں. میرے نبی نے فرمایا ماں دی خدمت دی وجہ تو میرے کول آ نہیں سکدا. کملی والے آ کیا کیا پہ فرماوندی ہو؟ فرمایا دی ماں دی کوئی دیکھ بھال کرن والا نہیں. اے ماں دا ادب جڑا او دا وے اے مینوں بھی چنگا لگدا وے میرے رب نوں بھی چنگا لگدا وے. حبیبی یا رسول اللہ جناب اویس ماں دی خدمت دی وجہ تو کدے آئے نہیں تونوں ویکھیا نہیں. نبی کریم نے فرمایا ہاں ہاں او کدے نہیں آیا انہیں مینوں ویکھیا نہیں پر وہ اگڈیا مقدرہ والا وے ہر روز میں انہوں اپنا آپ وکھا دینا ماں ماں دی خدمت کرن والا. زمنن بات آ گئی ہے صحابی تے تابی دی جڑے ماں دے بے ادب ہو تابے دار نہیں ہو خدمت گزار نہیں ہو ماں باپ تو دور رہندے ہو انہاں واسطے ذرا عرض دیا کرنا وا. میرے کملی والے دا کلام ہے حضور دا زمانہ میں نبی پاک دا فرمان ہے میں عرض دیا کرنا وا. میرے کریم نبی نے فرمایا او لوگو سنو سنو اگر اللہ دی وعدانیت نو مندے ہو مینوں اپنا ہاتھی راہ پر تے قائد مندے ہو میری رسالت ایمان لے آئیو سنیو میں اعلان پیا کرنا وا اللہ نے میری امت تے ایک حج فرض کیتا وے جنوان دی توفیق ہے رستے دے اخراجات پورے نے اتھے رہن دے بھی پورے نے جنہ دا کفیل ہے گھر والیاں دے بھی معاملات پورے نے آوے حج بیت اللہ واسطے کملی والے غریب ہے تڑپ حج دی رکھ دے مکے تک نہیں پہنچ سکیا بیت اللہ تک نہیں آ سکیا غریب ہے کی کرے. میرے کریم نبی نے فرمایا اگر اللہ نے توفیق دیتی ہے تے مکے آ جاوے اگر غریب ہے زندگی وچ نہیں پہنچیا کملی والیا کیا حج دا کوئی متبادل بھی ہے؟ میرے نبی نے فرمایا جے دیتی اللہ نے فرض کیتا وے زندگی وچ اک واری آوے حج کرے حج ہو جائے گا جڑا غریب ہے نہیں آ سکدا. اگر ماں باپ زندہ ہے نا ہر روز ماں باپ دے چہرے دی زیارت کرے اللہ روز حج دا ثواب مہیا فرمائے گا اور حج بھی مقبول حج دا. اللہ اکبر اس حج دا جس حج دی قبولیت وچ کوئی شک ہے رسول اللہ نے فرمایا ماں دی خدمت دی وجہ تو اویس مینو ویکھن تے نہیں آ سکیا اور بعض مورخین لکھے کہ آپ ایک دفعہ گئے بھی مگر جتنی اجازت ملی سی اتفاق دی بات کہ رسول اللہ انہاں دنوں وچ مدینہ پاک وچ موجود نہیں سن بغیر ویکھے مڑائے. نبی کریم نے فرمایا دی ماں دی تابے داری کرن والا اور کوئی نہیں. کملی والے نے جناب عمر ول جناب علی پاک ول متوجہ ہو کے فرمایا عمر علی جی آقا فرمایا ذرا خیال کریو میرے وصال تو بعد اویس وی اویس جی دا نام ہے کرن وچ رہن والا ہے ہاتھ دی ہتھیلی تے سفید نشانے فرمایا درمیانہ قد ہے تے جناب زیادہ گہری گندم ہی اُدا رنگ ہے. اے عمر علی جی آقا فرمایا میرے وصال پاک تو بعد اس بات دا خیال کریو زندگی دے اندر تانوں دے نال ملاقات نصیب ہوے گی ذرا ان کریو نا اویس نو جا کے میں محمد والوں سلام آکھیو. ہائے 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 میرے بھائیو جملہ بڑا قیمتی ہے پتہ نہیں چھوڑ جاؤ گے یا نال لے جاؤ گے. ہائے کملی والے کریم نبی آپ دی ذات کتنی بلند و بال ہے جس دربارے پر انوار دے 70,000 سویرے فرشتہ ہوں دے 70,000 شامی ہوں دے مشرق و مغرب شمال و جنوب جتھے بھی کوئی مومن رہن دے مرد یارت آپ تے سلام بھیج دے. ایو ویس کیڑیاں شانہ والا وے جنوں محمد آپ سلام بھیا بھیج دے.
نبی کریم نے فرمایا اویس نو میرا سلام بھی آخیو تے نالے کویو اویس انج کرنا کملی والے کریم نبی دی امت دے گناہگاراں دی بخشش دی دعا فرما چانا میرے ویرو میں عرض پیا کرنے خیال کریو احترام نہ کرن والیو ادب نہ کرن والیو میرے کریم نبی دے غلامو صحابی رسول کہندا ہے میں دروازے تے پہنچیا میری ماں کنڈی کھولن آ رہی ہے تے نال پڑھدی پی پئی ہے حق لا الہ الا اللہ پڑھیے لا الہ پھر کیوں نہ کہہ دیا مولا روشن کر ساڈے سینے نو تے کدی لے چل شہر مدینے نو ویکھا سونے نبی جی نگینے نو پڑھیے لا الہ الا اللہ حق لا الہ جناب ابو ہریرہ ماں دے قدماں تے گر گئے رو کے عرض کیتی اے ماں میری زبان تے کلمہ سن کے مینو برا بلا کہن والی اے نی میرے نبی نو گالاں دین والی اے نی مائے تے دسنا تیری تقدیر کون بدل گیا وے اے کلمہ تینو کون پڑھا گیا وے اے ماں تیری زبان دے تالے کنے کھولے نے ماں کہندی اے بے پترا کی دساں قسمے پیدا کرن والے دی مینو تے آپ پتا نہیں پیا لگدا کچھ دیر تیرے آن تو پہلے دی گلے ماں کی ویکھیا وی ماں کہندی اے پترا تھوڑی دیر ہوئی کیا آیا ایتھے کالیاں زلفاں والا تے چند گھڑیاں او ٹھہریا ایتھے تے کر گیا نوری اجالا پڑھیے لا الہ الا اللہ حق لا الہ الا اللہ پڑھیے لا الہ سبحان اللہ قربان جاواں رب تعالیٰ نے کیا جانا تے ظلم کریو توبہ دا خیال آ جائے توبہ میں ہی قبول کرنی ہے گل میں ہی سننی ہے پریج کریو نا ڈائریکٹ میرے کول نہ آویو میرے یار دا وسیلہ لے کے آویو یار دے بوئے تو ہو کے آویو جدو یار دے بوئے تو ہو کے آوے پھر غم نہ کریو میں توبہ بھی قبول کراں گا نالے رحمت دے دروازے بھی کھول دیا اے میں نہیں پیا کہندا پڑھنا تاریخ دا مطالعہ فرما اپنے ابے ول ویکھ اپنے باپ ول ویکھ حضرت جناب آدم علیہ السلام کل زیادتی ہو گئی حد تو تجاوز کر گئے گندم دا دانا کھادا میرے ویرا روندے رہے روندے رہے خیال آ گیا مولا توبہ قبول کر چا زیادتی ہو گئی ہے تجاوز کر گیا ماں بات نہ بنی پھر ایک دن اللہ دی بارگاہ وچ عرض کیتی مولا عرصہ ہو گیا روندیاں التجاواں کر دیا مولا بات نہیں بنی تیرا نبی تیری بارگاہ وچ اس محمد دا وسیلہ پیش بیا کر دے جدا جنت دے دروازے تے اپنے نام نال نام لکھیا ہویا وی اے مالک جدو تو مینو پیدا کیتا تے جنت دے دروازے تے جس محمد کریم دا نام اپنے نام نال لکھے ہی نہ اس سونے محمد دا واسطے میری توبہ قبول کر لے قدرتی آواز آئی میرے پیغمبر آدم
کیا یاد کریں گا یار دا وسیلہ دیتا بھی تیری توبہ قبول کر لیتی ہے تے نالے جس پہاڑی تے تیری توبہ قبول کیتی ہے قیامت تک میں نو جبل رحمت دا نا پیا دینا کیونکہ رحمت للعالمین نبی دا وسیلہ پیش کیتا ہے لہذا اے پہاڑی قیامت تک جبل رحمت دے نال پکاری جائے گی رحمت دے نال پکاری جائے گی توبہ قبول کراں گا اور اے میرے پیغمبر اسے پہاڑی دے گرد میں میدان دا انتخاب کر لیتا ہے جو بھی سروں ننگا تپدی دھوپ دے اندر دو چادراں لے کے اس میدان وچ آ جائے گا میں وعدہ پیا کرنے جے سچے دل نال توبہ کرے گا یار دے صدقے میں اودی توبہ قبول کر لواں پھر کیوں نہ کہہ دیاں جاواں صدقے کلمے والے تو سارے مل کے کہہ دیو نہ جاواں صدقے کلمے والے تو جاواں صدقے کلمے تو نبی نوری تا جاوالے تو نبی نوری تا جاوالے تو سونے امت دے رکھی والے تو پڑی ایلا ایلا لا پڑھیے لا الہ الا اللہ مولا چنگے جے ساڈے نصیب کری مولا چنگے جے ساڈے نصیب کری ساڈا شافی اپنا حبیب کری ساڈا شافی اپنا حبیب کری جدوں مری تے کلمہ نصیب کری پڑھیے لا الہ الا اللہ حق لا الہ الا اللہ آئے قربان جاواں ماں کہندی ہے پترا تیرے جان دی دیر سی ہن تیرے آن تو پہلا ساڈا گھر خوشبو نال مہک اٹھا پیاری پیاری خوشبو آئی پتہ نہیں آن والا آیا وے انج پیا جاپ دے جدا کلمہ پڑھ دی پئیاں او محمد آپ ہی آیا سی جدا کلمہ پڑھ رہی ہاں ہائے ہائے او محمد کریم آپ ہی آیا سی آ گیا وے مینو کلمہ پڑھا گیا وے پتہ نہیں میں تے جان دی نہیں میں جان دی نہیں پر سونے محمد کریم دا دیدار کیتا وے خوشبو سنگیے ان پتہ پیا لگ دے کلمے والا آ پایا وے مینو کلمہ بھی پڑھا گیا وے نالے ودو دا چہرہ بھی وکھا گیا اے او سونا نبی ہے جی جی جدے بارچ مکے والے جادوگر کہن گرد و نواہ لوگ والے کہن کہ نہ محمد کریم نو نہ ویکھیو تے مکے والے کہن کہ یار ادا جادو دن پہ دن ودا ہی جا رہے ہے کوئی ایسا بندہ تلاش کرو نا جدا جڑا ادا جادو توڑ دے جی اور غالباً میرے خیال ہے چھوٹے بچے نے یا محترم بھائی بابر صاحب نے نبی علیہ الصلوۃ والسلام نے بارگاہ وچ ایک نعت شروع کیتی سی چند توڑن والی انہاں کیا پھر کون ہوئے ان ایسا انہاں کیا حبیب نامی بندہ ایک یمن چ رہندا ہے تے بہت بڑا عالم ہے تے بڑی بڑی دنیا دے کولو جناب
ਯਰਕ ਦੀਏ ਨਸ ਜਾਂਦੀ ਏ ਤੇ ਕਿਹੜਾ ਵੱਡਾ ਵੀ ਕੋਈ ਆਲਿਮ ਜਾਦੂਗਰ ਕਿਉਂ ਨਾ ਹੋਵੇ ਹਬੀਬ ਦੇ ਸਾਹਮਣੇ ਨਹੀਂ ਠਹਿਰ ਸਕਦਾ ਤੇ ਕਿਸ ਤਰ੍ਹਾਂ ਕਰੋ ਕਿ ਉਹਨੂੰ ਬੁਲਾਈਏ ਬਸ ਉਹ ਆ ਜਾਏ ਤੇ ਮੁਹੰਮਦ ਕਰੀਮ ਦਾ ਰਾਜ਼ ਫਾਸ਼ ਹੋ ਜਾਏਗਾ। ਹਾਏ ਹਾਏ ਹਬੀਬ ਆ ਗਿਆ ਨਬੀ ਕਰੀਮ ਨੂੰ ਦਾਵਤਨਾਮਾ ਚਲਾ ਗਿਆ ਸਾਡਾ ਆਲਿਮ ਆ ਰਿਹਾ ਵੇ ਪਾਦਰੀ ਆ ਰਿਹਾ ਵੇ ਤੁਸੀਂ ਅੱਲਾ ਦੇ ਰਸੂਲ ਨਹੀਂ ਮੁਕਾਬਲਾ ਕਰਨਾ ਵੇ। ਨਬੀ ਕਰੀਮ ਨੇ ਗੁਲਾਮਾਂ ਨੂੰ ਜਮ੍ਹਾਂ ਕੀਤਾ ਗੁਲਾਮੋ ਕਾਫਰਾਂ ਦੀ ਮੁਸ਼ਰਕਰਾਂ ਦੀ ਚਿੱਠੀ ਆਈਏ ਪੈਗਾਮ ਆਇਆ ਵੇ ਉਹਨਾਂ ਕੋਈ ਬੰਦਾ ਬੁਲਾਇਆ ਵੇ ਕੁਰਬਾਨ ਜਾਵਾਂ ਗੁਲਾਮੋ ਰਾਏ ਕੀ ਦਿੰਦੀ ਹੋ। ਹਜ਼ਰਤ ਜਨਾਬੇ ਉਮਰੇ ਫਾਰੂਕ ਬੋਲੇ ਅਰਜ਼ ਕਰਦੇ ਨੇ ਕਮਲੀ ਵਾਲਿਆ ਉਹਨਾਂ ਬੇਈਮਾਨਾਂ ਨੇ ਤੁਹਾਡੀ ਤੌਹੀਨ ਦਾ ਪ੍ਰੋਗਰਾਮ ਬਣਾਇਆ ਵੇ ਤੁਹਾਡੀ ਤਜ਼ਲੀਲ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦੇ ਨੇ ਉੱਥੇ ਨਹੀਂ ਜਾਣਾ ਕਿਉਂਕਿ ਅਗਰ ਕੋਈ ਬੇਈਮਾਨ ਆਪ ਦੀ ਸ਼ਾਨ ਦੇ ਅੰਦਰ ਗੁਸਤਾਖੀ ਕਰੇਗਾ ਮੇਰੇ ਕੋਲੋਂ ਬਰਦਾਸ਼ਤ ਨਹੀਂ ਹੋਵੇਗਾ ਉਮਰ ਦੀ ਤਲਵਾਰ ਕਈਆਂ ਦੀ ਗਰਦਨ ਉਤਾਰ ਦੇਵੇਗੀ। ਮੇਰੇ ਕਰੀਮ ਨਬੀ ਨੇ ਫਰਮਾਇਆ ਉਮਰ ਤੇਰੇ ਜਜ਼ਬਾਤ ਨੂੰ ਸਲਾਮ ਹੋਵੇ। ਅਬੂ ਬਕਰ ਤੁਸੀਂ ਕੀ ਕਹਿਣਾ ਚਾਹੁੰਦੇ ਹੋ? ਅਰਜ਼ ਕੀਤਾ ਕਮਲੀ ਵਾਲਿਆ ਮੇਰੇ ਭਾਈ ਉਮਰ ਦੀ ਰਾਏ ਆਪਣੀ ਜਗ੍ਹਾ ਬਜਾਵੇ ਪਰ ਕਮਲੀ ਵਾਲਿਆ ਜੇ ਮੇਰੇ ਕੋਲੋਂ ਪੁੱਛਦੀ ਹੋ ਤੇ ਮੈਂ ਕਹਿਣਾ ਵਾ ਜ਼ਰੂਰ ਜਾਵਾਂਗੇ। ਕਿਉਂ ਕਮਲੀ ਵਾਲਿਆ ਕਦੇ ਉਹਨਾਂ ਤਜ਼ਲੀਲ ਦਾ ਪ੍ਰੋਗਰਾਮ ਬਣਾਇਆ ਵੇ ਤੇ ਉਹਨਾਂ ਦਾ ਆਪਣਾ ਵੇ ਪਰ ਮੇਰਾ ਕਮਲੀ ਮਾਂ ਨੇ ਸੁਣਿਆ ਸਾਡਾ ਰੱਬ ਸਾਡੇ ਨਾਲ ਏ ਸਾਡਾ ਅੱਲਾ ਹਰ ਵਕਤ ਨਾਲ ਏ ਤੁਹਾਡੇ ਅੱਲਾ ਮੁਆਫੀ ਤੇ ਨਾਲੇ ਦੂਜੀ ਗੱਲ ਇਹ ਕਮਲੀ ਵਾਲਿਆ ਮੇਰਾ ਕਾਮਲੀ ਮਾਂ ਨੇ ਉਹਨਾਂ ਆਪਣਾ ਪ੍ਰੋਗਰਾਮ ਜੋ ਬਣਾਇਆ ਸੋ ਬਣਾਇਆ ਜਿਹੜਾ ਤੈਨੂੰ ਮੁਹੱਬਤ ਦੀ ਨਜ਼ਰ ਨਾਲ ਵੇਖ ਲਵੇਗਾ ਨਾ ਮੇਰਾ ਈਮਾਨ ਹੈ ਉਹ ਆਪ ਦਾ ਹੀ ਹੋ ਕੇ ਰਹਿ ਜਾਏਗਾ। ਨਬੀ ਕਰੀਮ ਨੇ ਫਰਮਾ ਬਸ ਗੁਲਾਮੋ ਜੋ ਅਬੂ ਬਕਰ ਦੀ ਰਾਏ ਅੱਲਾ ਦੀ ਵੀ ਇਹੀ ਰਾਏ ਵੇ ਤੇ ਮੈਂ ਮੁਹੰਮਦ ਕਰੀਮ ਵੀ ਕਬੂਲ ਕੀਤੀ ਹੈ ਜਾਵਾਂਗੇ। ਨਬੀ ਕਰੀਮ ਰਊਫ ਰਹੀਮ ਤਾਈਅਤ ਵ ਤਸਲੀਮ ਜਾ ਰਹੇ ਨੇ ਹਬੀਬ ਇੰਤਜ਼ਾਰ ਪਿਆ ਕਰਦਾ ਵੇ ਅੱਲਾਹ ਅਕਬਰ। ਕਾਫਰਾਂ ਨੇ ਕਿਹਾ ਹਬੀਬ ਬਸ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਦਾ ਕੋਈ ਸਵਾਲ ਕਰ ਮੁਹੰਮਦ ਕਰੀਮ ਲਾ ਜਵਾਬ ਹੋ ਜਾਏ। ਉਹਨੇ ਕਿਹਾ ਗਮ ਨਾ ਕਰਿਓ ਫਿਕਰ ਨਾ ਕਰਿਓ। ਨਬੀ ਕਰੀਮ ਤਸ਼ਰੀਫ ਲਿਆਏ ਸਰਕਾਰੇ ਮਦੀਨਾ ਗੁਲਾਮਾਂ ਦੇ ਝੁੰਮਟ ਵਿੱਚ ਆ ਰਹੇ ਨੇ ਕੁਫਾਰ ਕਹਿੰਦੇ ਨੇ ਅਬੂ ਜਾਲ ਤੇ ਅਬੂ ਲਾਬ ਕਹਿੰਦੇ ਉਹ ਵੇਖਿਆ ਵੀ ਉਹ ਲੋਕਾਂ ਦੇ ਦਰਮਿਆਨ ਆਉਣ ਵਾਲਾ ਕੁੰਡਲੇ ਵਾਲਾਂ ਵਾਲਾ ਸੋਹਣੀਆਂ ਜ਼ੁਲਫਾਂ ਵਾਲਾ ਵਦੁਆ ਦੇ ਚਿਹਰੇ ਵਾਲਾ ਉਹ ਸੋਹਣੇ ਨੈਣਾ ਵਾਲਾ ਮਾਂ ਦਾਗ ਦਾ ਸੁਰਮਾ ਪਾ ਕੇ ਆਉਣ ਵਾਲਾ ਓਈ ਮੁਹੰਮਦੀ। ਹਬੀਬ ਕਹਿੰਦਾ ਵੇ ਹੋਰ ਤੇ ਮੈਨੂੰ ਕੋਈ ਪਤਾ ਨਹੀਂ ਅਜੇ ਗੱਲਬਾਤ ਹੋਣੀ ਏ ਅਗਰ ਓਈ ਮੁਹੰਮਦ ਏ ਤੇ ਪਹਿਲੀ ਗੱਲ ਹੁਣ ਆਪਣੀ ਜਗ੍ਹਾ ਬੈਠੇ ਹੋਇਆ ਦੱਸ ਦੇਵਾਂ ਅਗਰ ਓਈ ਮੁਹੰਮਦ ਏ ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ ਏ ਉਹਦਾ ਚਿਹਰਾ ਝੂਠਿਆਂ ਵਾਲਾ ਨਹੀਂ। ਗੱਲ ਤਾਂ ਹੁਣ ਉਸੀ ਨਾ ਆਸੀ ਸਾਹਮਣੇ ਤਾਂ ਫਿਰ ਅਗਲੀ ਗੱਲ ਤਾਂ ਟੂਸੀ ਲੇਕਿਨ ਇੱਕ ਗੱਲ ਮੈਂ ਤੁਸੀਂ ਆਪਣੀ ਜਗ੍ਹਾ ਦੱਸ ਦਿਆਂ ਅਗਰ ਉਹੀ ਮੁਹੰਮਦ ਏ ਜਿਸਨੇ ਬਾਰੇ ਤੁਸੀਂ ਮੈਨੂੰ ਇਸ਼ਾਰਾ ਕਰਕੇ ਦੱਸ ਰਹੇ ਹੋ ਨਿਸ਼ਾਨੀਆਂ ਦੱਸ ਰਹੇ ਹੋ ਤੇ ਉਹਦਾ ਚਿਹਰਾ ਜੂਠਿਆਂ ਵਾਲਾ ਨਹੀਂ। ਅੱਲਾਹ ਅਕਬਰ। ਨਬੀ ਕਰੀਮ ਦੇ ਦਰਬਾਰ ਵਿੱਚ ਹਬੀਬ ਆ ਗਿਆ ਕਮਲੀ ਵਾਲੇ ਤਸ਼ਰੀਫ ਲਿਆਏ ਆਮਣਾ ਸਾਹਮਣਾ ਹੋ ਗਿਆ ਤੇ ਹਬੀਬ ਕਹਿੰਦਾ ਐ ਮੁਹੰਮਦ ਕਰੀਮ ਇਹ ਮੇਰੇ ਸੰਗੀ ਮੱਕੇ ਵਾਲੇ ਮੁਸ਼ਰਕੀਨ ਕਹਿੰਦੇ ਨੇ ਤੂੰ ਅੱਲਾ ਦਾ ਨਬੀ ਨਹੀਂ ਜਾਦੂ ਕਰ ਤੇ ਦੀਵਾਨਾ ਵੇ ਇਲਮ ਦੇ ਜ਼ੋਰ ਨਾਲ ਲੋਕਾਂ ਨੂੰ ਆਪਣਾ ਬਣਾਉਣਾ ਵੇ ਪਰ ਮੇਰਾ ਇਲਮ ਕਹਿੰਦਾ ਮੇਰਾ ਤਜਰਬਾ ਕਹਿੰਦਾ ਪਿਛਲੀਆਂ ਨਬੀਆਂ ਦੀ ਤਾਰੀਖ ਕਹਿੰਦੀ ਏ ਕਿ ਨਬੀ ਵਿੱਚ ਕੁਝ ਵਸਫ ਐਸੇ ਆਉਂਦੇ ਨੇ ਜਿਹੜੇ ਆਮ ਬੰਦਿਆਂ ਵਿੱਚ ਪਾਏ ਜਾਂਦੇ ਨਹੀਂ। ਜੀ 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 ਹਜ਼ੂਰ ਨੇ ਫਰਮਾਇਆ ਕਿਹੜੇ? ਉਹ ਕਹਿੰਦਾ ਸੋਹਣਿਆ ਇੱਕ ਤੇ ਮੇਰਾ ਇਲਮ ਕਹਿੰਦਾ ਤਜਰਬਾ ਕਹਿੰਦਾ ਪਿਛਲਿਆਂ ਨਬੀਆਂ ਦੀ ਤਾਰੀਖ ਦੱਸਦੀ ਏ ਕਿ ਜਿਹੜਾ ਰੱਬ ਦਾ ਨਬੀ ਹੁੰਦਾ ਹੈ ਨਾ ਉਹਦੀ ਹਕੂਮਤ ਸਿਰਫ ਜ਼ਮੀਨ ਤੇ ਨਹੀਂ ਬਲਕਿ ਆਸਮਾਨ ਤੇ ਵੀ ਆਉਂਦੀ ਹੈ। ਮਾਲੂਮ ਹੈ ਇਹ ਕਾਫਰਾਂ ਦਾ ਵੀ ਅਕੀਦਾ ਸੀ ਕਿ ਨਬੀ ਦੀ ਹਕੂਮਤ ਆਸਮਾਨ ਤੇ ਵੀ ਆਉਂਦੀ। ਹਾਏ ਹਾਏ ਜੀ ਜੀ ਤਾਂ ਹੀ ਉਹਨਾਂ ਸਵਾਲ ਕੀਤਾ ਸ਼ਰਤ ਰੱਖੀ। ਨਬੀ ਕਰੀਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਬੋਲ ਕਹਿਣਾ ਕੀ ਚਾਹਨਾ ਵੇ। ਉਹਨੇ ਕਿਹਾ ਸੋਹਣਿਆ ਜੇ ਤੂੰ ਅੱਲਾ ਦਾ ਨਬੀ ਏ
आसमान दे चन चढ़िए अगर तू रब दा नबी है इनू तोड़ के विखा दे। मेरे करीम नबी ने किया बड़ा छोटा जिया सवाल किया ही ए चनती होवे जिदे नाल मैं मां दी गोद विच बह के लेट के खेडदा हुंदा सा। जी जी और ए खुद रसूलुल्लाह फरमा जी मैं मदनी पाक जिंदगी जी रसूलुल्लाह नी मदनी पाक हुजूर अलैहि सलातो वसलाम ने चचा जिहड़ी पहली जंग जंगे बदर विच हुजूर ने मुखालिफ शरीक सन जनाबे हजरत अब्बास बाद विच ईमान लैके आए ना एक दिन हुजूर कोल बैठे अर्ज करने नी या रसूलुल्लाह उम्र विच तो मैं वड्डा पर क्योंकि आप अल्लाह ने रसूल हो अदब ना मकाम है ते मैं गुस्ताखी समझना पर तुसी कदी इजाजत दियो ते मैं एक गल तुहाडे कोल पुछनी। रसूलुल्लाह फरमाए चाचा पुछो इजाजत है। आखने या रसूल्ला गल ये मैं पूछनी कि तुसी ओ निके जाए तुसी आए सो ना ते तुहाड़ी वालदा एक दिन तुसा कपड़े विच लपेट के ना ते तुहाड़ियां बाहां अंदर करके ते बन छोड़ी। चाचा जी हजूर नाल गल करनी या रसूल्ला मैं कोल सा आपनी वालदा मोहतरमा जनाबे सैयदा आमना पाक ने ना जिस तरह मावा की आदत होनी बच्चा नवा दवा के ना फिर काम काज करनिया ते कपड़े लपेट के लिटा छो। या रसूल आपनी वालदा तुसा कपड़े लपेटिया लिटाया ते तुहाड़ियां बाहां भी वालदा कपड़े ने अंदर कर छोड़िया ते या रसूल अल्लाह की होया मेंढी नजर पै गई तुहाड़े उत्ते तुहाड़ा एक बाजू कपड़े तो बाहर निकल आया तुसी उसा हिलाने हो ना ते कमली आलिया मैं तकिया तुहाड़ा बाजू जिधर हिलना सी आसमाना ना चन भी उधर टुर वैना सी। जनाबी अब्बास नबी पाक आखने पे पुछने पे या रसूल अल्लाह मैं एक गल असल वो बचपन विच मैं तकी सी असल च दीवाना तो मैं थोड़ा उस दिहाड़े ना हो गया आखने पे यार रसूल एक गल जो मैं तकी ना दीवाना तो मैं उस दिहाड़े नहीं हूं पर करी कि मजबूर हूं अनाई हां मैं ईमान नहीं लिया सकया मैं बचपन में गलत की थी। रसूलुल्ला ने फरमाया चाचा मैं इस तू भी तो एक और कमाल की गल ना दसा हाय हाय ऐ सुनियो जी यार रसूलुल्ला दसो कमली वाले ने फरमाया चाचा ए ता वाकया तू तकिया ना मेरे पैदा होन तो बाद के मेरी मां ने मेनू कपड़े विच लपेटिया ते मेरा बाजू पिया हिले ते चन मेरे इशारे उत्ते पिया खेडे। रसूलुल्लाह ने फरमाया चाचा ए बड़ी बात दी ते दूर दी गल ए मैं जदों अपनी मां दे पेट विच सा मेनू कसम ए पैदा करन वाले दी रब दी कलम ला उत्ते लौ कहंदे ने तख्ती नूं जदों रब दी कलम तख्ती उत्ते चलदी सी कोई चीज लिखदी सी मैं अपनी मां दे पेट विच उस कलम दी आवाज भी सुनदा हुंदा सी। अल्लाह अकबर। नबी करीम ने फरमा हबीब दूजी गल अर्ज की हबीबी या रसूल अल्लाह अगर तुसी अल्लाह दे रसूल हो यकीनन तुहाडे ते अल्लाह दा कलाम नाजिल होंदा होवेगा पिछलिया नबिया ते जिबरील वही लिया सी कलाम उतरदा सी हजरत जुनाबे दाऊद ते कलाम उतरिया इब्राहिम ते सईफी आए हजरत ईसा ते कलाम उतरिया कलीमुल्ला ते कलाम उतरिया अगर तुसी अल्लाह दे नबी हो ते यकीनन तुहाडे कोल भी कोई कलाम आंदा होवेगा। नबी करीम ने फरमाया हां तीजी गल बयान कर उन्हें किया फिर गल इंज बनदी नहीं दो सवाल मैं दस दिते ने आसमाना वाला भी कलाम वाला भी तीजा सवाल मैं नहीं दसांगा अगर तुसी नबी हो मेरे दिल दी गल बुझ लवो ना क्योंकि पिछलियां नबियां दी तारीख दसदी है अल्लाह दे नबी हजरत ईसा अलैहि सलाम फरमाउंदे ने अन्नी अखलोको लकुम मिनती नी कहयत तोईर फान फोखो फी है फयकूनो तैरम भी इज़निल्ला वउबरी उल अकमा वल अबरसा वउहिल मौत भी इज़निल्ला वउनबी उकुम भी मा तकुलूना वमा तत्ताहिरूना
فی بیوتکم، او لوگو جو کچھ گھراں وچوں کھا کے آندی ہو تے کل واسطے رکھ کے آندی ہو میں اودی خبر بھی دے لینا۔ اگر تسی نبی ہو تا عیسیٰ غیب نیاں خبراں دینے ہے، تا وقت تسی نبی ہو تے میں گل دسنی کوئی نہیں، مزہ تاویں میرے دل نی گل بجھو۔ ہائے ہائے نبی کریم نے فرمایا حبیب پہلی گل یہ کہ چن ہوے جہدے نال میں بچپن وچ کھیڈدا واں، تے لے تک کملی والے نے اپنی شہادت والی انگلی دا اشارہ کیتا، چن دا ایک ٹکڑا مشرق ول چلا گیا تے دوجا مغرب ول چلا گیا۔ میرے کریم نبی نے فرمایا حبیب تک اے صرف توڑیا نہیں بلکہ اللہ نے مینو کمال دتا وے، جویں میں توڑیا وے میں جوڑ کے بھی وکھاواں گا۔ سرکار مدینہ نے کیا اگلی گل سن، تو کی آوے تیرے اتی اللہ دا کلام بھی آندا ہوئے گا، تے سن بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین۔ حبیب یمنی بول کے کہندا ہے سونے چہرے والیا، سونیا زلفاں والیا، اوئے مٹھی بولی بولن والیا، مہربانی کرنا ایک واری ہور کہہ دے۔ رحمت للعالمین نبی نے فرمایا الحمدللہ اے رب العالمین۔ حبیب کہندا ہے مٹھی بولی والیا ایک واری ہور کہہ دے۔ میرے نبی نے پھر پڑھیا، حبیب کہندا ہے او مکی والیو میرا علم کہندا ہے اے جڑا کلام پڑھیا جا رہا وے اے کلام شیطانی نہیں بلکہ کلام ربانی ہے، اے رب دا کلام ہے، بندے دا کلام نہیں، شیطان دا کلام نہیں، اے عام کوئی بنا سکدا نہیں، اے او دا کلام ہے الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان۔ اے رب رحمان دا کلام ہے، اسی اپنے بندے ہوتے اتاریا تے اسا پڑھانا بھی دسیا سی۔ جی جی اے اللہ دا کلام ہے، اے گل سچی ہو گئی ہے۔ میرے کریم نبی نے فرمایا حبیب یمنی تو نہ بولی، ہن میں دسنا وا تیرے دل دی گل۔ تیری ایک بچی جڑی معذور ہے، کئی سالاں تو بیمار ہے، اٹھن دے قابل نہیں، لاغر ہے، زمین تے چار پائی تے لیٹی ہوئی ہے، تو چاہنے صحیح ہو جائے۔ ہاں کملی والیا میرے دل دی گل بجھی جے، نبی کریم دے قدماں تے گریا تے کریم نبی نے فرمایا حبیب چل کیا یاد کرے گا، ادھر تو پیا پڑھنا وے، ادھر یمن وچ تیری دھی پئی پڑھ دیئے، حق لا الہ الا اللہ پڑھیے، لا الہ الا اللہ حق لا پیا کہنا وا۔ حبیب کلمہ پڑھ کے دوڑیا، پہنچیا یمن وچ، ہائے دی نوں جناب دروازے تے دستک دیتی، دی جڑی اٹھن دے قابل نہیں سی، دروازہ کھولن آئیے، حبیب ویکھ کے حیران ہو گئی ہے، دی ایسے دیا بھی کیویں ہوئی؟ دی کہندی ہے بابا کی دساں، کچھ دن پہلے دی بات ہے، رات دی تاریکی ہے، میں مکان دے سین وچ معذور لیٹی ہوئی ہاں، پہلے تے میں ویکھیا آسمان دا چن کدے ادھر جاوے کدے ادھر جاوے، پھر بابا چن ہی ہویا مڑ کے جڑیا، بس چن دے جڑن دی دیر سی، چند لمحیاں تو بعد میں کی ویکھیا بابا، قسمیں پیدا کرن والے دی، جدیاں قدماں وچ تو پیا کلمہ پڑھدا سے، اوہی نبی میرے تے ہاتھ پیر کے مینوں شفا بھی پیا دیندا سی، نالے کلمہ بھی پیا پڑھاندا سی۔
پیو کہندے دھیے کدے خوش نصیباں مقدرہ والیاں کملی والے دی آمد ہوئیے نبی کریم نے اپنا قدم رنجا فرمایا وے غریب دی جھکی وچائے نے التجا تے قربان جاواں قربان جاواں بابا فرید کوٹ مٹھن والے کرنے حبیبی یا رسول اللہ ایک واری لنگیا توں ساڈی جاتے میں زاریاں کرے سوس کالا حبیبی یا رسول اللہ ایک واری لنگیا توں ساڈی جاتے میں زاریاں کرے سوس کالا تے ایک واری لنگیا توں ساڈی جاتے حبیبی یا رسول اللہ مہربانی فرماؤ ایک واری غریب دی جھگی وچ آ جاؤ فرید آپ دیاں خدمتاں کرے گا منتاں کرے گا عرض کردے نے کملی والے جے کدے تساں مہربانی فرمائی مدینے تو چل کے غریب دی آستانے دی آ گئے فرید تو کرے گا کی عرض کردے نے حبیبی یا رسول اللہ پھل پان مصری لاچیاں منگے سو اتری گلابے مل مل دھمے یا رسول اللہ کدی تسی آو گے نا تے فرید تانوں پھل پان مصری پیش کر سی حبیبی یا رسول اللہ عطر گلاب نال تانوں نوا دیاں گا میں حبیبی یا رسول اللہ پھل پان مصری لاچیاں منگے سو اتری گلابے مل مل دمے سو حبیبی یا رسول اللہ مہندی لوے سو مہندی لوے سو سیرے پوے سو تے کولو پوے سو بننا بنا اللہ جے غریب دی جگی تے آو گے میں آپ نو مہندیاں لویساں سیرے پویساں تے دولا بنا کے کول بیٹھے سن اللہ اکبر دیکھو نا اے مائی صاحبہ انہاں دے بچے عابد ساجد انہاں بھی پھول رکھے آن والے مہماناں واسطے سیج بنائی مہمان آ رہے نے حضور دی نعت پڑھن والے آ رہے جی جی حبیبی یا رسول اللہ میں آپ نو سیرے پوا کے دولا بنا کے کول بٹھا لواں گا کملی والے کریم نبی اگلی گل فرید دی سنیو نا ڈھاکے دی مل مل جے پور دے چیرے لکھ لال نیلم تے پخراج ہیرے اے جس طرح ہن کوئی بہو قیمتی جناب سوٹ ہوے کسے ملدا بڑا قیمتی سوٹ با یار نے پائے اس زمانے دی گالے ڈاکے دی مل مل بڑی مشہور ہوندی سی تے جے پور دے چیرے پرانے زمانے دی جی ہائے ڈاکے دی مل مل جے پور دے چیرے لکھ نال نیلم تے پخراج ہیرے حبیبی یا رسول اللہ اونج تے غریباں پر دل تے امیر میں سلام پیش کرنا ہے بی بی رابعہ آپ دی اولاد نو آپ دے بچیاں نو فیملی کہ غریب نے پر نبی پاک دے دیوانے نے حضور دا میلاد منا لو جی حبیبی یا رسول اللہ اونج تے غریباں پر دل تے امیرے جو چیز ڈے سو رجا یا رسول اللہ میں غریباں پر دل میرا بڑا بڑا امیر ہے بس جو بھی دیاں گا نا میں اپنے رسول نو رجا کے دیاں کوئی کمی نہیں رہن دیاں گا اللہ اکبر اور اگلی گل حبیبی یا رسول اللہ قرآن پڑھے ہیں تاریخ دس دیئے کہ زلیخا یوسف نل پیار کر دی سی تے کی کر دی سی کملی والے آپ میں سنے ہیں کہ یوسف نو دن وچ دا دا جوڑے دین دی سی بدلن واسطے کیونکہ پیار جو کر دی سی محبت کر دی سی تے کہن دی سی کہ انج بھی اللہ نے یوسف نو حسن و جمال